اسان حيدر جا حبدار آهيون ڪندا آل نبي سان پيار. علي ته ولين جو به ولي آ. ۽ ولي جي بي ادبي نه ڪندا ڪڏهن خدا جو قسم. اسان وٽ هاڻي هڪڙي سنڌ جي ڏاهي. پوء به مان ادب سان نالو ٿو وٺانس، محترم اياز لطيف پليجو. مان ان جا لفظ به نقل ڪرڻ نه ٿو چاهيان، خدا جو قسم. حالانڪه نقل ڪفر ڪفر نه باشد. هي ولي لاء ايڏو غلط جملو استعمال ڪيو اٿئي، ايڏو غلط. حضور سرڪار قرآن ڇا ٿو چئي؟ الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. ولين کي نه دنيا ۾ ڏک آ نه آخرت ۾ ڏک آ، ڇو ته اهي الله جا دوست آهن. حضور ٿو فرمائي، من عادٰي لي وليا فقد آذنته بالحرب، جنهن منهنجي ولي سان دشمني رکي نه ان سان مان رب جي جنگ جو اعلان ڪيان. سنڌ ڌرتي ولين جي ڌرتي آ، خدا جو قسم. جتي سچل سائين، جتي لال قلندر شهباز رحمة الله عليه، جتي بچائي سائين، جتي پير سائين پاڳارو روضي ڌڻي رحمة الله عليه، ڪاٿي حماد الله هاليجي وارو، ڪاٿي ٻير شريف وارو، ڪاٿي امروٽ شريف وارو، تاج محمود امروٽي جا انگريز ڪتي سان لڙائي ڪري اسان جو ايمان بچائي ويٺو آهي. خدا جو قسم ولي ته ولي آهي. ڀٽائي ولي جي نالي ڇا ٿو چئي؟ ساري رات سبحان جاڳي جن ياد ڪيو. اديون عبداللطيف چئي تن جو مٽيء لڌو مان. ڪوڙي ڪن سلام اچي آسڻ نه. ڏاڏيا نه ٿا چئو سبحان الله. الله ڀٽائي ڇا ٿو چئي ولي جي نالي؟ هيا منجهه جهان جيڪي ڪمائي ويا ڪال. هيرا موتي انهن وٽ هزارين ها لال. پر ونڊي ڏي ورهائي ويا جوڳيء را جال. لا خوف عليهم ولا هم يحزنون انهن سندا احوال. گذري ويا تن سال ته به جيرا آهن جهان. سنڌ جي ڌرتي ولين جي ڌرتي آ. ڪاٿي مخدوم بلاول رحمة الله عليه پيو آ، ڪاٿي لال شهباز قلندر، ڪاٿي سهڻو لطيف ڀٽائي گهوٽ. هاء خدا جو قسم سجاڳ ٿيو. مان اياز لطيف صاحب کان پڇان ٿو ته ڀلا تنهنجي انهن جملن سان سنڌ جي ڪهڙي خدمت ٿي؟ لکين سنڌي مسلمانن جي تو دل آزاري ڪئي. ولي اسان جي محبت جو مرڪز آهن. خدا جو قسم آ. اڳي ڀائو راشد رڳو مذاق مذاق ۾ بلاول صاحب کي ڪجهه چيو ته ائين سڄي سنڌ اٿي پئي. ڪاڏي ويو شاهپور وارو مولوي جيريو آ يا ويو پيالو ڪري؟ ڪاڏي ويو مفتي شڪارپور وارو جيڪو راشد جي خلاف جلوس پيو ڪڍائي؟ ڇو نه ٿا سجاڳ ٿيو؟ او پير سائين پاڳاري جا مريدو، او سچل جا مريدو، او لطيف جا پانڌيئڙو، او لعل شهباز جا عاشقو، مخدوم بلاول جا عاشقو، منهنجي مرشد پيران پير جا عاشقو، پيغام ڏيو پليجي صاحب کي ته سنڌ ولين جي ڌرتي آهي. خدا جو قسم آ اسان ولين جا نوڪر اسان ولين جا نوڪر خدا جو قسم پر اياز صاحب به اسان جي سنڌ جو ليڊر مان ان کي چوان ٿو تون ڏاهو آن ايترو ڏوهه نه ڪر تون اديب آن ايتري بي ادبي نه ڪر تنهنجي زبان مان اهي لفظ نه ٿا جوڳا تون اسان جو قومي ليڊر آن تنهنجو لک دفعا احترام آ. پر ولين تي تبصرو نه ڪر. اهو تنهنجو چيپٽر ئي ناهي، تنهنجو سبجيڪٽ ئي ناهي. ولي اسان جي سرن جا تاج.